من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرابع واتي كسيتي تاكين تير ونجير وكسيتي جكونا كسيتي كاسير قهر أبد كاسف الكرب جيري وسوان دكتسون جيري جنبر فو هجرة نجنغ تاكين دوران كتين تاكين والمهراسي عامون جسسون واتي لندي مطروات كوبرا جنبر هنك جيري هنج زاير غوير وانا كسيتي داكونا كاير هرمي دي سامبير سي كتاب دي كايم مدامغا كاير مغوي دي تومبوتون دو غوندام دو ديري بينا داير كو يدا زاير كاي كسيتي هينجنتي دي كونا نياكا هر سلاساتون غابينا دي كالا بين هينجا قلب مسروح بالنور والايمان وقلب مجروح من خوف الهجران وقلب خائف من الخذلان ناير كاي كسيتي هينجنتي دي كونا ماير كو كسيتي تاكي دي كونا ير كو يدا شاءت الثالث تشيغي كاير غو موغا سواندا الجمعه تشيغي كو سواندا لير هينجا واتي 3 تشيغرا ياير غو مره جماد الاول هندو كاغتي الجمعه الاول يركو مفابر كاسيتي دي وانا بانغاي دي بين هيدي كايرو بايا كون يركو مبانغاي دي غرس هيدي غرس باي مو يركو تالا مفالو ني سكرو ان كبايغان اراسي بيني دي نتي كالا بيني هينجا نيا اي غو متا الفا ووندا كومودي غوندا تشيراتا اراسي بيني دي كالا بيني هينجا بينا غو دوتي كاتي انورا كا ايل وندا انورا binago doti ka mori yer koy hamburedi ma ganna se binago doti ka hambur guma si kayna suba qala al fadi hara se saddaqta ya jariyati ar kongo kayna ni harkim wa qalatul jariyati ayyuha al amir qad sa'alani hatta aya wa inni ash'al anhu mas'alatani fa illam tujibu anhuma wa illa akhadtu siyabuhu wa yansarifu bi salami ay kongo da har al jamaadu si ay kuru masiyada han ar rasidu da jamaadu kuru ay guta amir sana al fa wa aha gu ha boboyo hal gu fara metta hal ga mo mongoda mele guta bu way ka ha ganda masala hinka nda ajabi gani abori ndi ana jabi mo gu dinga derbedi mi sirka bu dem sheikh ibrahim asi ama sa ama bere mo ama kallasi fa qala laha as'adi amma asita alfadi rasi yani mo ma ha haydi kani ba wati alfa hinkante di qala tu way dar ma taqulu fil iman way di wa ha ga mere أراسي ما يعني بنده ورال الإيمان كي يكون قال إقرار باللسان ويصدق بالجنان وعمل بالجواره وما قوله عليه الصلاة والسلام لا يكمل المرء في الإيمان حتى يكمل فيه 5 خصال أراسي متى ويديا هاغا أراسي ما تليمان تري غمو أراسي الإيمان تري كلمة إرغاني وانا بنا دينا ديكونا ni deena di ama irriga sabi ni deeno yow ci dani allah ilaha illallah kala deena di ma harwoti ara wata liman tere ni bina di moma cimdik ni ga kur di moma goyga ara wa ha hinjo yo kanda kal liman tere ma timmani ben kalma irriga ni deena di ma harga ni bina di ma cimdik ni ga kur di ma goyga ga kur goyni wati haw me yonna jingari al wala kar yo janaba nyime ga kur yo goywo wo ya kan ni bina di ma cimdik da jina sadi ni deena di moga yow irrika dani allah ilaha illallah muhammad rasulullah ni deena di harwoti arwodi ati hayri ka yir koyde harka la yakmalul ma'ruf fil iman alli borad astimmen dal iman tere hala haya guma timmega kuna tabiya guma gandini kuna jinasadi ya alli iman tere gandini kuna na tabiya gudi si gandini kuna wali fona gandini kuna man kal iman tere me mati haya gudi koy maka gandal mu'min kuna at tawakkalu ala allah was sabru ala bala'ihi wat tafwid ila allah wat taslim li amri allah war rida bi qada'i allah arwogo gandal mu'min kuna men nka gandi mata intersilamata asinira mata wodi ka wakkal yer koy yaga dama wakkal yer koy ga hakani wakkal ku no no farame yi har wakkal koy do boro hinjan boro hinjan yi hin kadi kusi wakkal boro wotani go har aytani go wakkale bongo ne go selatani stila su boro bene waya wakkal ku gabe diga wa han fo logo no wirci no wo ko har metta itanda bo filen go huna kur ayta ay stila su mo wo mo boddu hin ka bunno ayo wo ko hare ay taw selle hi selle ko ay ta yer ko daga go wakkal ar waya wakkal be wo ka wakkal gol manu ya be nana wakkal wo ka wakkal gu ije ya be nana wakkal ne ar saadi moro ma wakkal yer ko ga wasabru ala bala'ihi ma subur bala'u do ka yer ko kana mo sa ka jeri ko mi jeri ay ka yer ko ya ka dani ga wirtino wala hetana fono ko wa tafwidi llahi ma fawwalni misidi kulka ka yer koy yaga wa taslimu li amri llahi ma bongo boy wati ka gunguni bongo yer koy wana yamar josi warida bi qada'i llahi ka yer koy citini bene ma yarre ndaga watal mu'minteri al mu'minteri sifa diati ay ka wa man ahabba llahi wa abaqa llahi wa ada llahi wa ta hayri ka kongodi haganda ka agwa jabi al fahim kantedi
ar borkani woy ma woy ga yer koy sen dani konna borom ma ga yer koy da magara da sen konna dani no ma no yer koy yase wa man alilla dani ganga ma ganga yer koy yase andani dango haqadi stakmal al iman kunna al iman tredi timme wati haydika kongodi handa alfa hin kantedi ajabik balat waydi ya ka harasi ya koy na fakhbirni an fard al fard wa fard fi ibtida'in kullu fard wa an fard yuhtaj ilayhi kullu fard wa an fard yastaghiru fihi kullu fard وعن السنة الداخلة في الفرد وعن السنة التي يتم بها في كل فرد أعطي أما هرقو سياو أما هرقو سيا فرلد وانا فرلد أما هرقو سيا فرلد كو سنت فرلكو أما هرقو سيا فرلد كا فرلكو تلسو بينا أما هرقو سيا فرلد كا فرلكو يوالك كن أما هرقو سيا سنة كو هرو فرلد كن أما هرقو سيا سنة كو تمند فرلد وعطي هيدي كا كونغو دهاغن هيا إدوا مات فساكتا ألفا ومو دنغي ولم يجيبها جنك جابني مسالج فأمرها أمير المؤمنين أن تفسر ذلك وأمره أن ينزل ثيابه وإذا أولها لها فإن ذلك قالت أسمع يا فقيه أسمع يا فقيه أمير المؤمنين هذا يكون قد سيا جابر سيا مساله فريلدك وسنت فريلدك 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 وتلسك بين فلدي كافل لكل قو يوالا كون ان السنة دي موكو هرو فل لكل ان السنة دي كافل قو تيمن دي فلل سنة واندانا كون فلل دي تيمن فسير سيا ووي تابدد هراي الفا واتا موكو قوان جارة ديو سادي اهرا سيا كونغو دارا سيا اسمع مو يا فقيه يا ير الفا اما فرد الفرد هر فلدي كاتي فلد كور فلل فهي معرفة الله تعالى كلمة بير كوجنا. جنجر هومي مدي جك هيجو هيدي كرت فري لا يكون كاي هرمانا كاري فري لا جنا بني مقول كلمة بير كوجنا. لما نبير كوي هو يكون نتني فري لا مو. أرواد فري لدو كر فري لا. وأما الفرد الذي في ابتداء كل فرد أهر أما فري لدي كوسين تفري لا كر. فهي شهادة أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله والتوحيد. arwati fallade ko sindir fallade ko kalma dan wojina saadi a jingari on dai fodo kuma fallande ga niti kefer mana sahadu way wosi di ben wa amma al fard alladhi yahtaj ilayhi kullu fard fa hiya niyatu ar fallade ka falle ko tilasu ga ben wati madam anniya innama al a'malu binniya goy kanon goy kuma goy ganda anniya nani goy haydi mana goy ganda anniya wo mana boy wati fallade ka falle ko tilasu ga ben ay go anniya go hawme ya hanu وأما الفرد الذي يستغرق فيه كل فرد فهو القسل من الجناب أها فر الذي كافر لكل قوي ولك كنا واتي جناب نيمة نتوني واندني أنسي نيمة جناب نني هومي نني هومي يادة نني وانغا الكابة نني وانغا يادة هاي كاني دم كنت نيمة يادة وفر لكل قوي ولك فر لكل وأما السنة الآخرة في الفرد فهي تخلي الأصابع أها سنة دي كوهر فر لما سدي كنا أنا واتي كالفيسة فيسة نكامبو كوبيجر نيا كانو كالوالا كنيمة نكامبو واتي فر لله mi ak fiata fiata ko be jido kadam ni kamba ko be jido ginna ci regame tum henen woti sunna arwaati sunna di ka go felle mas wa amma sunnatu allati yatimu biha kullu fard fa wal khitam arasi sunna di ka felle ko timmendi gayo timmendi felle ko wati kadam goro hari jingal e saadi borkana goro hari jingal metta de ati hari amera ka be be da ka haytana ko ihra gamena goro hari jingal ta ay wa hari jingal ko ti sunna dan ti felle nono me wo sunna gayo timmendi felle ko وإن ذلك أجز الفقيه ووقف قائما على قدميه سالكا الفاوات مونغو أكايغو تشيدي باندا وقال أشهد يا أمير المؤمنين أن هذه الجارة عالم بالفقه والنحو وغيره الجماعة كل ما سيادة برسيدان أنجو كاكاني بلانا تشوكو كل ما سيادة كونغو وغو بيساكو بيري وكوغو جارة موكا يهر أنو أغاسي وتأخر مقهورا متغطا يا باندا أتبور كاكا جالين دي أحاسو فقالت يا أمير المؤمنين ألبسها له تكرمة من أحراسها يا حوندي قاسي ووتي بيرين دي موسوى يا ألفا هنكانت ومونا كونغو دي موسوى يا جمودا وأما حكاية المقر أرسالي ميرا قرآن چوكويا إيچو ساوويني چو فقه چوكويا إيچو حديث چوكويا إيچو ميتا قرآن چوكويا تهيدي كا إيچو ووجو أكاتي حافظ قرآن حافظ قرآن تيكال مباي قرآن دي مبايغا مانا مينو درستان منا تي حافظ مي حافظ ني هاند الحمد ما نيسي باي هاي كان ني تي حافظ ني سين كان دو باتا كي كاتي باتا كي ني سين كاتيو غا سادي تمانا تي كاتيو بنا تالفات
فإنها التقت أرسالك تأجوك كألتفت أجوك. وقالت أيكم الأستاذ المقري العالم بقراءة السبع والصواز والنحو واللغة أهر ميات شو كويدي وديكا شو كواني قرآن أرفسي شو إيدك مينونو وديكو واني ورى النحو أو واني لغة مينونو. قال المقري نعم شو كويدي هرينون. وقام إليها أتنك سيمبغا ثم جلس على كرسي وكان عالما بالقراءة السبع وكان لبيبا أروى الفاو واتبرنا كاتو سيئة كل كالفو زيئة كل كالقرآن وكان وكل أو بيك أتي لك الكويم. وقال تسألني أم أسألك أغمو راسي واني يوها أي ولي يوهاني هيك قرآن حافظ لها راسي مرق أن قرآن حافظ لها رجلكنا مرق. قالت له أسأل ما سيئة أهل قرآن حافظ لسي ما ها هاي دي كانبا ومين تشوغا مات muso ke fille war sel fa him kan da borka du yer sigi ma de kitab fo era kanati wo ama kanak ama sambagi yer saka kair ko ma hantuma saka wana baraji qala hal qara'tu kitab allah taala wa ahkamatu ayatuhu wa alimatu nashikhu wa mansukhu wa mutasabihi wa makkihi wa madanihi wa tafsiruhu wa araftihi ala riwayati wal usul fi al qira'at qalat na'am al fa wadar kit ko ngokayna di se ko ngota hun ko ngokayna ga metteme tawaddu wanni ci wer ko kitabul wanni borni ga nyenyal di ayde wanni baya kuna nasikhun da mansukh wa ni bayara mutasabiha makkan kede na madina ayde ni baygi wal ga sawsaddi ni bayga wanni baya kuna fi sadika wa ya fillade lasal jo qur'an di kuna wala hanna ko wala rashi bayya bala hal ta'limina al waqf al tam wal husn wa al taqdim wa al ta'khir wa al maqdu wa al mawsul wa al idmar wa al muttasil wa al munfasil wa al idgham wa al izhar wa al iqlab wa al ikhfa وقراءة السبب والسبب الذي نزل به القرآن والوعد والوئيد والوجوه والأحكام وذل صوره وآياته وكلماته وحروفه. قالت نعم أرسي والقرآن وبندني بايرا وقف دوجة كانوا جو كانوا هما كي جنما بسا نبايا ودوال كي تمنت ديو نبايا كنا تقديم دا تأخير وال وحرف وهما كغردي وجنمي دمغان تحنتم دي كامسة فلا نبايا ودوال ووتي مبدوء دا موصول wo ayo go dumbune wona wo go dobu wal idmar wal muttasil man musa ka dani honno ayatu zabhi ne ka kosudi goda ne ka jifa ngadi woni ciniti go qur'an de ko jifa woni ci ndoti ko kala wasi wal mawsudu du no ba yakuna muttasil na munfasil wo dobu wo dumbu wonda wal idgham harfu de kano himaka gonni gande de ko na wodo kano himaka bangaydi e hala maga musa ka metta ga wona warsini musa ka ramza yo de gi matana je goni harfu do ka goni deena dia bena woy ka goni kormalle di kunanda woy ka goni deena bongo diga muso muso ni wala ubay sababu di kashe qur'ana jumbuwal haydi kati wa'du wal wa'id woti sappe nda dale qur'ana di kunan wodi wajugul nda ciiti dio da qur'ana di mo sura hinna ka gara ndaga ayedo hinna ndaga kalima dio ndaga harfu dio hinna qur'ana di kun harfu harfu wala ubay gi hinna wal alatna am ko ngula rashe go bayya hada laha kam fil qur'ani al azim min surati وكم فيه من أسر وكم فيه من آيات وكم فيه من كلمة وكم فيه من حرف وكم فيه من سجلة وكم فيه من نبي مذكور وما أسمعه وكم فيه من سورة مكية وكم فيه من سورة مدنية وكم من جنس طير واتي هيريكا قرآن شوكو قرآن حافظ أها ودن قرآن حافظ ودن قال لمرأة قرآن حافظ نتيف ومن حافظ نسبي والقل هو الله ونمانا arase wala no bay qur'ana di kuna haydi ka ha ganda wanno bay qur'ana di sura hinnawal no bay qur'ana di usur joka gara gi hinnawal sumun di no bay ayati qur'ana ay hinna ka di qur'ana di kurwal no bay kalima hinna ka go qur'ana di kuna wal harfu di hinna ka kabu kabu gi muso ka bi asmi halama ko ben jamisede harfu ko ka go qur'ana di kuna harfu kanda gu bongo manda gu bongo halima ko ben ka maragi ku wanno bay wodi wal sujudi hinna di ka go qur'ana kuna no bay gawal annabi hinne dika ma fillandi qur'an di ko no baygawal ma tigi maajo annabi do ka yer ko ciogi ma qur'an di ko no baygudo ma hare negi maajo ma hare se qur'an di ko sura hinne dika jumbu yer ko ida bena makka na hinne dika jumba ga madina ma hargayne ma hare se ciro hinne dika ma ciodi qur'an di ko wata haydi ka qur'ana hafizidi ahana ko mo kainati taqalat ya sayyidi asma kalami ya hayyasan aysan mamu way chini di war jawab mamu haydi kay go jabi nindamu amma sura alqur'ana fa 114 suratan alqur'ana sura ju anit kada sura jangu silla min da sura way chindi tati katun alhamdulillah ka bi rabbil nas
فالمكي منها 90 والمدني 24 على سيهيدو كاجم مكة نديك لا سورة وياك مدينة ورانك تشنديتاك لا تهيدي كاجم ويركوه دبيرا مكة سورة وياك مدينة ورانك تشنديتاك وأما أعصاره قوان أسر ديو فستمائة وإهد وواهد وإسرين ودي موغا سوان جنب إدن ورانك تشنديفو أسران. وأما آدابه أرسل قوانا آيات وأما آياته فستة آلاف ومئة ثاني وستة وثلاثون آيات آية جنبري إدن دا آية جنبو هنكن دا آية ورنجة چندي إدو غا كلمة جو يكو سوان دا تسعة وتسعون ألفا وأربعمائة كلمة جنبر ويقا چندي يقا كلمة دا جنبر ويقا چندي يقا دا جنبو تاكي كلمة ويا يكو سوان دا غا حرف جو فثلاثة مئة ألف حروف حرف جنبر جنبو هنج وواحد واسم ده حرف جمبر وارن كتشندي فوق ويو سوان ده قران ده نكاب حرف حرف ده هذه كويبة وستة مئة وسبعون حرف ده جمبو إدن ده وإيه حرف ويات قران حرف ده حرف جمبر جمبو هنج وانا نغا مليو فوق ده جمبر جمبو ده جمبر وارن كتشندي فوق ده جمبو إدن ده وإيه وات قران حرف ده كون ده نكاب جن ده إفوفو نهار كا نهار ما نهار با إفوفو على كويبة وللقاري بكل حرف أسر حسنات ما بركا تشو قرآن كو بيغا ماناد حرف فوكر نو دو اكونا برجي وي فوار وري كاسي باي ماناد يوم حرف فوكر برجي وي وكو باي قرآن دي حرف كاني حرف نو باي ماناد كاني حرف دني تشو غ حرف فوكر دان اكونا لام كو تو برجي جانغو مي قرآن مسري كاير كو تيم دي غاندا وني سي باي غا فيني تشو الحمد موسى ني باي هاي كو كاني حرف حرف فوكر نو ماي برجي وي سادي وكو قرآن دي كو وأما سجداته أن نعبد كابورو هما كسجود القرآن كندني شو فأربعة أسر نعبد ويتشند تاكي ويتش سبعة تقوى سافا إيو أنا مذهب ريا بيان ما ليك يا دم نعبد كاتش نعبد يق وأما الأنبياء أهل نهاية أن النبي دو كام ما تود القرآن كنا فخمسة وعشرون أهل النبي وران كتشند جو يا ما تود القرآن كنا النبي دو جمبر جنغو سلام من جمبر وران كتشند تاكي نون ما النبي وران كتشند جو يا تهدي كام ما تود القرآن كنا جمبر جنغو جند وران كدي كودينا كنا كا قال ما اسماء الفاني ها جماتي جما وي بند النبي دوكا ما تشوندي ما تشي ما ريشه قال ادم اهر ادم تشودي قول ادكنا يا ادم ان ميمزا ايو هر ادم تشوني سويب تشوني نوح تشوني ادريس ابراهيم اسماعيل اسحاق يعقوب اليسا يونس لود صالح هود سويب داوود سليمان زلكفل الياس زكريا وايوب موسى هارون عيسى محمد arwaati wudo ka cooni qur'ana ti ko wul kur jere gaa ka yo surati ibrahima suratul lud yo koy kur go qur'ana ti ko do surati ibrahima arwaati wudo ka maadi cooni wa haula'i bittifaq arwaata alfaaji kur waafa ko kaiti annabi wa amma almuqtalifihim me boro woyo boro goora ka yi hotere luqman nazul qarnaini da daluta woy moma ka qur'ana ti ko ما والأصح أنهم ليسوا أنبياء جبروا هنجوا تهدي كاسيل لدي ينتي النبي زال قرنيني دالوتا للقمان لقمان الحكيمون ما لقمان وواتي واكا جوكا واجب إيجادي يا أبني إيجادي واتا هلا إيجادي تيجي كتو أبن واجد كنا سادي لقمان وما لي هلا كاري من النبي جنبر فو يكور غيو بوي شيء يبون يركو ناقا دومور أو يكا هنغا النبي وكنا لا تو جنبر فو وات دنغان دبهري كوي بيري بركا مو النبي جنبر فو تيني وواجب إنني ولاكا لبوني نومي بيري هيريكا هريس واما الاديار فتيسات نهار تشرو دو كاير كو تشوغي ما قران دي كنا تشرو فلاني تشرو فلاني تشرو فلاني تشرو ياغان قال الفادي هر ما اسماءهم ما تيغي مايو قال اسماءهم البؤله هر يير كو تشو ترسمان او فريا والنحل يير كو تشو ايوما والذباب يير كو تشو حميما والنمل يير كو تشو كوندوما اي هر سي سورتو النمل والهدهد يير كو تشو هدهدما وارنيكا النبي سليمان قصديكو والغراب يركو تشو غاغاما والجراد يركو تشو تونغومباراما واتي كوتو في مهن موسى قصدي وايرن ابابيل ان ايرن ابابيل واتي وكاغو الم ترى كيف كل وطير عيسى ده عيسى ون كيردو هول كفاس كاد اتا فيرفيل ار واتي هايدو كو فيري كاير كو تشو غيما قران دي كون وياتي هايدو كا ماكا اي نو ويكون هاي تشيندي تشيني نكا كا مي يركو ما هرغي مادي جاتي جاتي دي ويا هاندي قال فاخبرني اي سوره في القران افضل اراسي ملك هاني هالمرد قران دي كل سوره فوايا بسار
قال سورة البقرة هل سورة جنون سورة ويتني تاكنو ميكي كل سورة البقرة يبسك. قال وأي آية أو آية في القرآن أعظم؟ قال القرآن يكون آية فوايا بس آية الكربير. قالت آية الكرسي. هل آية الكرسي وهي 50 كلمة مع كل كلمة 50 بركة. هل آية الكرسي كلمة ويقو يا قار ما كلمة ويقو دي كلمة فوق كل ما البركة ويقو ودي أسي آية الكرسي بركل كو هنك تشوغة تشي ويقو أو هنسا كما يفايد أسان نبوي كو والك ما تشي ويقو ويقو كده ما يفايد تشوغة قوانا كلمة دي بيان. وأي آية فيها 9 آية بينات أهل ولا آية فوايارة آية يقا قو قرآن دي كنا آية بانجي تاميسا يقا يا قو ودي آية دي كنا قرآن دي كنا. قالت ويدي هراسي قوله تعالى إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر الآية أهل وو آية ويارة تاميسا يقا قو سبير كوي هر يما كورسي بيانو دا وانا قاندو وانا تكا دي كنا يما كورسي تيجن دا جاري مسوكا يهوهون دا كره yamma kursi hiwo e mo muso ka djunda iso e bere yer ko har wo lakkar ko ko meka kursi ko bay wada di wodi hiwo muso ka baton e gonegi man ima hin ka doy hari ben wo yer ko hinedi non sabi guru kano dem ka wi meka miti ka doy wala bundu beri wo ka maga ton waranka ton goy gu hifo al jama wo ko ma hura ko na ma hin ka doy wo yer ko hinedi beri ko yamma kursi wo yamma kursi mo muso ka cigidi benda jaridi maka awro jaridi benda cigidi maka awro arwo ya makursi wa arwo qurano wa aya wa ya ti atamaysa yag ya makursi andu so ka go ni si sorku beno si kam ganji sara hay si dirg arwo yanan gala alquran hafizana sa fakhbirni ay ayat alquran a'dalu ma hari si qurano li kulkuna aya ka bisaka la'dir bisaka kam li ganda daw tasimi gala taquluhu taala qul ya ibadil ladzina ashrafu ala anfusihim la taqnadu min rahmatillah al ayat makuiba arwo qur'an de kruwa ayo ya bisaka dam borosi ya ladir ga bisaka dam tamaha sabine yer ko ya har muhammadu hari tamdi o se ka falti digi o bonga ben ni goy futudi bonni juni gudi bon masiko tamaha yer ko nongu mara ay ta si hulal janna ay ta hayo kay dam si wal janna yer ko masiko tamaha woni hinnedi bobu kana aya fo e mo ka borkan na tel fasiki ya kursi ko buta misedi kuna tamaha sedi goni hinnedi yana go jukundi a qur'an de kruwa ayo ya bisaka ladir ka dam borosi tamala boyro anni harcin qala wa ayu qira'atin ajwad arase chokur maya bisaka boy qala tu qira'atu ahlul jannati fil janna har chokur al janna jido chowdi al janna ra ya bisaka wa ya qira'atu nafa wujo ko sawanda nafa al mami malik wa al fari wa al chowdi qala wa ayu ayatin sadarat min ba'd al anbiya wa lam tuwafiq al waqi har wala aya fo yati ayati ka hun annabi cinjo kuna me ana kubayna sawaba haydi kai har قالت ويدها راسي قوله تعالى وجاءوا على قميصه بدم كذب وهم إخوة يوسف عليه السلام أروى النبي آي النبي جريا كيود أروى تواهن وكاي كويكا يوسف هرمي دي ورقا ديد كنا كاي كانا درب دي دم جنو يفو المانيجا يكوزي دباغا كوريدي يكانا بابا دي سي درب دي كوزي هر كان جنو نغا نيوانا يجري كاتير وانا هرمي دي أروى أن يجودي كوكر كا أن بيمع هركيني تهوني دو معنا كوبين السبب سبي يوسف بانجا أنا عندي أروى أنا قال وأي آية صدق فيه اليهود والنصارى أروى لا آية فوية القرآن اللي كنا كا اليهود دو هرارة كيمي النصارى هرارة كيمي ورا آية فون القرآن اللي كنا قالت ويل راسي قوله تعالى وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء فصدقوا جميعا اليهود هر النصارى ترين تهيكون النصارى ترين وار اليهود ترين تهيكون هاري كل هركيم و آية يا راي كفر جوتشيم يركو هاري هركيم سب و هر وانا تهاي و يدينا ديار كيمي و يكو هنگا موسى و يكو هنگا إيسا ما هر و يمان كيمي جوين ديار كيمي أيوة يركو هاري كل هركيم قال الفاجر يا كراسي أخبرني أي آية قالها الله عز وجل خاصة لنفسه أي قوي ما هريسي آية ديكا يركو تالا جاتي أهرق بوماسي و آية قالت قوله تالا وما خلقت الجن والإنس إلا ليعبدوني هراسي و آية يركو أهرق نتاك الجن دا آدم أي قال هلي ما هنق بودا والزاريات كنا قال فاخبرني اي ايه فيها قول الانبياء اهر مهريسي ايه القران اللي كنا كار النبي دو تشيني ديغو قال قوله تعالى هر يركو هر قران اللي كنا وما كان لنا ان ناتيكم بسلطان الا باذن الله هر هو ايه واتي هيدكا النبي دو موتشي
النبي جو كرتي آية وما كان عند وقت جهاد أشيف داريسة وكثير سير تاميسة كوري مهركا أنا برجي سيجي ما كان ورقة دليل مكال ساكا إير كوي أدوني جو سينكار كله هاي كاير كوي أمار سادي كاي يبيري كسر موسى كايدم النبي ولود ويسه ولا موسى كايدم سالي هو موسى فتن ديرسة يو يندي ما تناجو وأو آية هاي كا النبي جو موشي قال فأخبرني أي آية فيها قول الملائكة هر مهريسة آية كار ملائكة جو تشيني ديجو قال تقوله تعالى ونحن نسبه بحمدك ونقدس لك اروات هيدك ملائكه جوار ملائكه دو يا هر وير كو يرو هنندني نني وانا ساب يرو هنندني مانم اروات هيدك ملائكه جو موكي قال فاخبرني ان اعوذ بالله من الشيطان الرجيم قال هو ما هري سي هي كات اعوذ بالله من الشيطان الرجيم وما جاء فيها والما يكا اعوذ بالله ونمسدكون قالت الاستعاذه ندب الله اليها وعند قراءه القران أراسي مدام أعوذ بالله إن أنك تشو يركو تعالى أمو يودي أيامك القرآن لكرمه والدليل على ذلك قوله تعالى فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم أرى الدليل مودك يركو تعالى أنه يركا تشو القرآن كل ما يرجب مودك ويدك ما يرجب شيطان بير أما يركو ما جبن وات ما ير مودك أروا يركو يركا القرآن لكرمه قال فاخبرني ما لفظ الإعاذة والخلاف فيها أر ما هريسي ما يأتي أعوذ بالله وين لفظ دي ما يأتي كالف دي كاغار وقرآن حافظ دي نكون ودي أبونا كرمين قالت منهم من يستعيذ بالله السميع الأليم من الشيطان الرجيم أر بولي قدو دي كوهر أعوذ بالله السميع الأليم يرو يرجب مو كوي دي كوبي من الشيطان الرجيم سيدان دي كاتف فلو هيا وروا نافع عن جبير بن مجئم عن أبيه قال سميت رسول الله صلى الله عليه وسلم إذا قام إلى الصلاة يقول أعوذ بالله من الشيطان الرجيم ومن همزات الشيطان ونزيه أروى موفلن دي نافع هر عبد الله بن جبير بن مديم يا هر بابا هر ومون يركوه دي أنك تنك جنگر كور أو هر أعوذ بالله من الشيطان الرجيم ومن همزات الشيطان ونزيه يركوه دي هر وغير مولى جيبو كوه دي كاتي يركوه مولى وسيدان كاتي فلو هيا ومن همزات السيدان السيدان وني نيومتي هايديو ونزي نغا وني هوبو هايديو وروي عن ابن عباس عبد الله بن عباس موفل رضي الله عنه قال اول ما نزل جبريل عليه السلام عن النبي صلى الله عليه وسلم علمه الاستعاذه وقال يا محمد قل اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم احسادي اياك فيلن عبد الله بن عباس مو غراه لول ساهل لول سادي جبريل جمبير كويدا بين انا لول كبينك كلا أعوذ بالله يا جنا أما من مول سيدان بيان هر محمد مهر أعوذ بالله السميع الأليم من السيدان الرجيم قال قل بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق أرسالي موسى يا قرآن الجنبون سالي قال أعوذ بالله إننا أنك تشوكر مهر أعوذ بالله جنا لأنك أنما درس قرآن ونبرك تشو موسى amma wir seydan ga sabi seydan sifayda anda ma jakayna ma wiraga mole auz billahi likal ma wiriyal ko ma jebuli tan seydan wana sawu seyd naita na fodio ben a sari jibril jumbu har yel ko de sama har wo jina du kara ma har bismillahir rahmanir rahim sari ya iqra jumbu iqra chou bi ismi rabbika dani koydi madi allazi khalaqal insana ka takaburan ke min alaqin kuri kuntur kuna qala rabi falamma sami'a al-muqirru kalamaha ta'ajjaba min nafsiha أرسالك في اللقوي دهار قرآن حافظه وحايا كل كأهانا كونغو قرآن ومسل كورا كورا أو موغتيني دهو جابيك ده أو يمده قال لها فاخبرني لما لا تكتب البسملة في أول سورة ميتو كان داغا هايكا تلوغا يميسكا أبو مهينكا كم دي غاندا أرسي مهاريسي ماسي بسم الله الرحمن الرحيم نحنتم دي سورة براعتكون قالت ويد هرسي روبيا ابن أباش رضي الله عنهما أن رجلا سأله لما لا تكتب بسم الله الرحمن الرحيم في أول سورة براءة فقال لأنها نزلت بالسيف ليس فيها أمان ولا رحمة على المشركين عبد الله بن عباس في الله حرف وبيك هاير كويديا ولا ما سينا هنتم بسم الله الرحمن الرحيم سورة براءة كنا قموا هراسي براءة وانا جنبون دكال قرآن كبو كبو ناني سارة هنا سارة كيف ديو بينا سيدي هندي كبراءة جنبو agar ajumbu bubakar siddiq ya ko hijjindi boddio ay saadi ali ibn abi talib ko dara makatoni mer agar chefardi yo ginda yer ko na cere game nane yaago ginda cere game me saadi ka ijamba yer ko wadi nane di hun metta aben
واسي براتو بسم الله الرحمن الرحيم سا ولم تقرا لي ذلك قال ودي اسي نتشوا كنا سوره بسم الله الرحمن ادم سوره ما نسيت كوي ما قدم دي دمي اسان بسم الله الرحمن الرحيم ايضا فاخبرني عن فضل البسمله وبركتها الفاتحه راسي على مر ما راسي بسم الله الرحمن الرحيم البركه ديكا غاند فسلتا غوي ديكا غار ما هرغين هاي كاراس قال تروي علي بن اباه عنهما عن النبي صلى الله عليه وسلم انه قال ما قرات بسم الله الرحمن الرحيم على مريض الا اوفي لوقته اراسي بسم الله الرحمن الرحيم فسلتا غوي ديكا غار عبد الله بن عباس في الله يركوي جهر ارسا كركا بروتو بسم الله الرحمن الرحيم ورتي كوم بين بر اما بوكا يركوي تعالى ما يديك وقيل لما نزلت البسمله على النبي ايهر صادقا بسم الله الرحمن الرحيم جنب يركوي دي بين قال قد امنت على امتي من سلاسنا هل بتمون تيدوتا اناني هي هنجتا الخسف والمسخ والغرق هل بتمون تيدو اسي يولندي اما كما مسوكا طوفان يولدي دم ishi yole ka kamar musoka dufanu da musoka annabi nuhu jamandi kuna ganda di kur yole yer ko dar metta mi takagu to bismillahir rahmanir rahim al janbu sani woti kaseti takin tedi wana jere hin kantedi yer kay jalla walli kuna ne ka yer ko dar gu to mon tedio غنان امركا بسم الله الرحمن الرحيم جنب غتومنتو هاي هنج شتوب الخسف والمسخ والغرق غتومنتو شتوسنديكا برنديكا كامار مينكايو غتومنتو مو شتوسنديكا كامار مسوكاتي غوركوتو غوركوسو واي كاي بركادام جامن بيسند فودو كنا غتومنتو يوله موسيكا بيرغي مسوكا انبي نوح جامن دي دامدا ارسادي بسم الله الرحمن الرحيم ار و ناني ووي كورغو بسم الله الرحمن الرحيم كن وروي عن النبي صلى الله عليه وسلم انه قال يؤتي بالرجل يوم القيامة فيحاسب فلا يبقى له حسنة فيؤمر به إلى النار فيقول جل جلاله أنا كما سميت نفسي الرحمن الرحيم أمدو بأبدي إلى الجنة وأنا الرحمن الرحيم أير كوي دهار موكا كاي دهان يو كان بورن ديهي سابوي يو كاقر غوي بوير كود كوي دي سمي غوي بوير كور كادم كور غوي فتر يوم يكون حلا بير فيؤمر به إلى النار سادي ويامر أما كوي دهار أما كوي دهار جهنم saadi goy futu ata hen ko hasara goy boyro kani goy kunni koy goy futu mako simi jey komdo la hetana di farandi gandati fana hala farka jey komdo fadi koy ka magarasi may hay kul kal gu farka fo mako huro mako ni simay goy kul kala farka jey fay qulu jalla jalaluhu yer koy taala maharasi ana kama samait nafsi buta wiya to gu bongonda rahmanur rahim du guati bismillahir rahmanir rahim وقيل بنيتي الجنه وانا الرحمن الرحيم وياتي هندك يا من هندك كرر وات الرحمن الرحيم قال فاخبرني ان اول بدء بسم الله الرحمن الفاديا كراس يكوينه كونو كاينه ما هي ما بسم الله الرحمن الرحيم سفويا سنتنده قالت كان صلى الله عليه وسلم يكتب اولا باسمك اللهم فلما نزلت ايه قال اركبوا فيها بسم الله كتب بسم الله ثم انزل ايه قال قل ادعوا الله عبد الرحمن فكتب بسم الله الرحمن الرحيم فلما نزلت آية النمل كتب بسم الله الرحمن الرحيم أراسي مثل ديكا أهرنا أراسي مثل فوايا بسم الله الرحمن الرحيم سنتين الفادي هذا كونغود أراسي بسم الله الرحمن الرحيم مثل ديكا سنتين يركوي دا لول دين دو هانتم بطاك ولو يامري ما هانتم كر أوهر باسمك اللهم ناني مادي يركوي ناني مادي هيا سادية آية جنب قال اركبوا فيها بسم الله وروه رهير مهر بسم الله dano huro mobel la mahar bismillah dano karal jaka mahar bismillah haya sadiya metta ndaw hantum bataake kur awdam bismillah di tan haya sadiya ayati yak jumbu qulidu allah abidu rahman ayo asadi ka wo ayo jumbu wa ngare koydi wama cho koydi maadi wal ma cho hinna yamante koydi maadi katir ko allah tir koy arrahman tir koy haya ne da yir koydi hantum bataake wala aw yamari ma hantum kur awdam bismillah arrahman haya sadi ka so tun namli jumbu ودي آية سادي كاجوم القرآن دي كنا أسادي يدكوا دكا أنتم بسم الله الرحمن الرحيم وارتنا كان نبي سليمان هو نك إستدي كوا أرموس ويا بسم الله الرحمن الرحيم وكان الفاني هان كان نمسدي كا بسم الله الرحمن الرحيم سنتيند أفي الله سي وديو قال الراوي فلما سمع المقر كلامها أدرك رأسه إلى الأرض سادي كقرآن حافظه أمو هيو كور كاجو هان دكون القرآن دي كنا كور متى أو جابي كدا أبونغو بونغو دي كندا aya wo qur'ana hafizi wo hayo kurka wo handa mere wo kuro baygi mana
وقال في نفسه والله إنه لأجزاء والله كونغوه نني بنا تمار هل مونغو ديغا حتى تكلم هذا الجار في هل موسى موسى كا كونغو هينكا تشيلا بسم الله الرحمن الرحيم ولا سلو وكل اواني و بجانكا مونغو ديغا مر لا بد ان اعمل عليها هيله مر هايدي كا غو دام مي هيله اها تعالى بها عليها مسا كا غو هينكا هيله غاندا ول غو جالا سبي ينغي بوراي كو كاكو تيرا ولا ينغي مسير دان قالت ثم قال يا جارتي أخبرني هل أنزل الله القرآن جملة واحدة أو متفرقا أراسي مريق ويكهان ولا قرآن وبنك كو يركو جملة كيفو ولا الجملة كان كينا كينا ولا كو جملة كيفو يا واتا هيدي حافظ دي هاكا مريق قالت يا أستاذ أنزل الله القرآن في ليلة واحدة إلى الدنيا أراسي يا نتا يا أستاذ هيدي كا كون مدر يا ير الفان يا أستاذ ولا كما هني هر ير الفاتن القرآن هو يركو جمدي كتيجي فوق كأن دنيا بينه كا كون له المحفوظ تكاكا تيجي فلوكو ياكا دنيا بينه ثم نزل به جبريل عليه السلام على النبي صلى الله عليه وسلم متفرقا في 23 سنة أرسل جبريل كندي كجمدي يركو يد بين أو فايفا هانو سورة وقوكا هانو آية وقوكا هانو وقوكا هلا كويسا وانا جيري وران كتندي هنج واتهيري كا يقول دم مكة كا مدينة بالأمر والنهي والوعد والوعيد يلكو غار ودام و هيفلن كا وبركه دام و هينجم هيفلن و ماشي دام غن ودام غ هيفلن غار بركه دام هيفلن هيفلن يا اودو برجي كنا صبا واتي وعد و وعيد قال صدقت اني هكني فاخبرني ان اول سوره انزل الله هر مره هل مره غان ما هي سوره الاول ديكاير كو جمدي قران دي كنا سبي هاني سوره هن كان ني هر جنغو ناي وچيندي تاكي ودي دان سوره فوا الاول كي كوركا جمبو قالت ويد هراسي أما في قول ابن أباش رضي الله عنهما فهي سورة العلق هر هيدي عبد الله ابن أباش يركو يرغو غندغو بوغا كوركات أباس اقرأ يا يلا وات هيدي كا غتا أما قول جابر رضي الله أما جابر ابن عبد الله هيدي كا صحابة هر ومار فإنها سورة المؤثر غتا يا أيها المؤثر قم فأنزل قيات هيدي كا صحابة هر و صحابة هر و غمو هر aru meer ko yati hakiga di bay ko mi igira ya bi saka lolle ne sahaba hin kadi ge kuti sahaba kal halju ya bi rabbun abdullah da handi sahaba di rabbun abdullah ibn abbas wali jid mo ga abdullah ibn abbas mo ti misedi da summa anzala allah taala ba'da zalika surata ayati mutafarriqat har sadi wadi banda yel ko taala do ko jumbi surajo kul aya da ka fay fay hano aya hin jew jumbo hay filan makka hano aya filan makka la sodi ma hidde kala surati kashi go har suratul lan ami سبي سورة ودي قرآن دي كنا مي قرآن غارة هاي ديو كل وقت موسوى كاتي هاو يوند في جيوند هايتنا ديو يوي يوي كل بيشين يو غارة ودي سارة سورة طولان آمي سورة كل ومي هاي دي كاسي وراء سورة فلاني آر ودي سورة دي فو فإنها نزلت كاملة في دابق من نوري قطع غا كل جنبو تيه فو يركو يديا إدانغ مو أن نورا لفا يكونا مليك جنبر وي إيه يا بوي سورة ودي كاكا سادي موسوى دا سورة ديو قرآن سورة جو بركة موسى كاد سورة الكهف الجمعة مرة يارا يرجو الجمعة تيجي يارا يرجو تروازير ديس يو بار مرة تيجي نكروي تي تيجرا هاي تيجي واتكا مركا هينكا جو سورة الكهف وو هي سكماي بارجي سنة سورة الحسري وو هي سكماي بارجي الجمعة قران دي كورو ماي بارجي مه مه هاي عارا كاير كوي تفيل هاي فيل هاي فيل سورة الدخاني وو الجمعة الفجر يو كتشوبي وو هي سكماي بارجي سورة الدن آمية سورة آهي دي كتي مسي هي قوي عند هاي كاني هين كتشو كل ما ويت هاي كاكا حديث يكون سن قال ابن أباس رضي الله عنهما آخر آية نزل عليه آية أهر آية ككر دي كجنب أي دي عبد الله ابن أباس اليوم أكملت لكم دينكم وإفوا يهر وعلى ورقة ككر قرآن دي كل كنا كاكا وقيل آخر براتي فوارون براتي وانا ككر دي وقيل إذا جاء نصر الله إلى آخر فوار إذا جاء نصر الله sari ka gata jumbu fo dam wal hadith de ka da jayi ne ka er ko ita goro wodi band ar me waati kala bu do ka ga ne ila woy har woy har woy har wo qala fa akhbirni an as-sahabati allazina jama'u al-qur'ana fi uhud rasulillahi sallallahu alayhi wa sallam ara se hal mere go hani ko ngokain sahabati al-qur'ana di kulhuru gi bongodi kuna ka ka hafiz yo qur'an di kulhuru hin ka dursi daga yer ko ida jina mayyo non
قالت أربعة أربورة تاكي أتي ولو كان هنك بي أولا أنا دكو يركو دي جنة دي بلاغو باركا مري إما دو تاكن دي جيرغو باركا إما دو سورة وي جيرغو بارا سورة ورنك مسير دائي غوانا مي بور تاكي دي كا ويتا كوري جيبغا جيبو مدكونا ما يونو أهر زيد بن ثابت أبو عبيدة آمير بن الجراح عثمان بن أفان عبد الله بن مسعود أهر واتي هيدي كا حقيقة دي مي فو يوكابي غريمة تو إيه ya sadi ne idanga borko ko qur'ana ka qur'ana senda se wo boro wo di madi ka hantu mi ka nyingi ati hayno ka tabi wani qur'ana jair ko de jine qala ahsantu fa akhbirni an alqira'i allazina akhadhu anhum alqur'an ara anni bolndi jati me hal ma ay gowe ma hare se hal mere mayati qur'ana to ko yido ka ga qur'ana di dindi kai ka hantumga qala arba'atun arbudu moti borotaki abdullah ibn mas'ud ma'az ibn jabal سالم بن عبيد الله وأبي بن كعب قال أحسنت أني بولدي فأخبرني عن قوله تعالى يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أهل الله لكم أرمي وآيو يقول ما كويسي أغمانا هيدي كا قرآن حافظ الحراس ماتي وآيو مانات يا أيها الذين آمنوا سبي آية دي مانات زاهد نيركو هر ياود وكا كم نيركو يلقو ديا لا تحرموا طيبات ما اهل الله لكم وما شي حرم بها هنن ذكائر كو تعالى هلن دي ورس ما تي وو انا معنى هي هنن ذكائر كو هلن دي ورس لا تي وي دراسه كاي دي هان حدثني الشيخ رحمه الله ان الطاهك قال الشيخ في الرس دمو حداهك في الله انه قال هم قوم من المسلمين ار ونت كلر سلاميدا قالوا نبدا مذاكرنا ونلبس الممسوحه يهر ودي هر جوتا جو هنجم كو غورو الروايه بورير جو هاو دربي كاتي دربي توسي دي جو فرت جو كام هرمسو كاميري سوفيان كي جو جو سي نانا بويرو مرمسو كا بورو واي كيرو غون امريكا جو دين دا تشي كون جو سي دن ولا تامال فانا ود نتي دينامو ايو اهير جو سي دن ووديو وانا زلت هذه الايات ارسالي كا ووديو دم دير كو هري ما سي دن وو هايدو كا غلا تاكا كا غو هالاندي بورو مادام هاي هنن جو ماشي هاني سي نا هاي فلان باشي وني سي نا جي وني سي دم هاي فلان دان تاما غار هايدو تورانيو ماشي هرم دي هاي فلان ني بو مبان هيدو كاي كو هلاندي مان ار واتي وو ا ياغا ايا وو جومو سادير كو موهر يا ايها الذين امنوا لا تحرموا طيبات ما اهل الله لكم هيدي كا غوتير كو يا هينندي ورسي كا هلاندي وماشي حرام ديغا ور بوما بيان ماشي هانسي هيجي وي ماشي هانسي غانغا بويرو ماشي هانسي هاو تام ماشي هانسي هاو دربي ير كو هر كو يا هلاندي ووديو ار موسو سادي ايا وو جومو ير كو هري ماشي دان وو أهل موسى وهو في الله وشيخه في الله وقال قدادت ما هاسي قدادت مهر آية ما دي مسير كل كهندا صحابة وهو يحرح في الله ياتيك مانا وهو يحرح في الله ياتيك مانا قدادت إنها نزلت في جلد من أصحاب رسول الله صلى الله عليه وسلم منهم علي بن أبي دار عثمان بن مؤصب قالوا نخصي أنفسنا فنرحب فنزل هذه آية فهو يحرح وهو آية أجنب صحابة ياغا ما صحابة جمع ياغا وهو آية جنب أقول كنا مو علي جاتي غير عثمان بن مؤصب غير عثمان بن أفان جيا هجوتا جيوغو موري جيو بونغو جيو مكاما هل مسوكا مومبر وغدام جيو مسيها جيو مسوبا يتاكا هنگا يركو يركو يارو مورا مسيدا مسيدي ما هيجي نانو هنگا يركو ما يركو هنگا ستوها نون كاما هنسي هيجي ما هيجي ما هنگا مسيدي كانو هندا دا سبي جيتا هميرا واند دپاسي ديون دا ايجي ديون ايتنا يمتا مسوبا كانو يركو نسي ما ايجي نسي دماغو ما هم مسوكا نبي إيسا يكاتن يركو يارو محمد تمتد مسيدا مسيدي دول كل ما هيجي ما هي وديات الدين yer ko ina jati harga mo har yamma hiji tanaka uta nasadu yamma hiji hal yamma haysadu gu tasi yerga misaka suba ama siga tomante kulgo bisagu jama isi woy mar jama filan ya bisay ko ina gruputi sa na bur ko har gu si hiji jama disi hinka bo yar sa ahra sa sadia ay wo jumbu dal al fadiha sa ko ana fi ah woni fakhfirni mer al makabari ndi hal mere أن قوله تعالى واتخذ الله إبراهيم خليلا من القرآن كنا هيدو كاتي لغد وكامان دي سندو كانو تشنكا كان وو يوم هاغان ما ريس ميسا فوا اير كو ارغو ديندا إبراهيم تشير ني كا اير كو واتخذ الله إبراهيم خليلا ما تي وو مانا قال يعني محبا فقيرا هذا خليل انت كا تشير هرمي محبا فقيرا ايو ارغو دين غاندا وي تالكا غو تالكا وو وي مانا خليل انت تشير نو اي باكو دا هاي بول فلاني وو اي تين تشير damaa di ko le kin ko de go wayni da ay bo fi yamma ka kere andi ka yamma wo kere da wal qawl allazi fihi al hadith innahu al muhibbu al munqir ila al ahmi haydi ka gar hadith ne kunan ka selle
wodi ka wi yer koy ka dumbuka kaga ar wati cerfere de mi attakhadha Allah khayran musa di cerfere mi anti ka cer haram wala tana fona non mi qala ahsantu ya jaritu ani borindi ya kongo kayna fakhbirni an qawluhu taala wa min samarati an-nakhil wa al-anab tattakhizuna minhu sukran wa rizqan hasana ara siya maharisiya ura ana aya wo mo mana mana ne ka yer koy taala har sana tamoro woni ijedi kuna nakhil tamoro woni ijedi kuna na ina budi woro dini kuna haya kati sakkar haye woro damgi haya ko sakkar moro woro dina kuna arzubu boyro woti ndoro hisadi woni ciini misadi ker koy fillanda urana di kuna mayati wo mu fahal abiha fi hadhihi al-ayati al-khamr ne ka yer ko woro dina kuna haya ko sakkar woro dina da arzubu boyro wala ne binde ndoro halal ya sadi wat metta hay ko hala kongo di wol gu jibe gal akadi wol gu makam di sari ka ha ganda wo hay qur'ani binde aya gara kati musa sabi hayo wodi o masi fese fese gi bor baraka bay ka kan ha annami maliki arrahman al'ars istawat ay dika maliki jabi gi ndabor ka honno fiki hidi o guna bor ka honno hadisa jogo guna ka har har wodi se bor kursi ha wo danta maganiti zindi bu ayo sari adu harasi al istiwa ma'lumun wa kayfati majhul wa su'al anhu bid'a wa ta dika maliki jabi ndabodi mi wosi kitab wara ke gochi mer مالك على سيرة سند كيف مسك هر مسؤول الرحمن الاستواء دي ودي بور سينكا كوكا ما نلمي سيرك أقول كنا هاي ساري وو مو ها عند مسؤول دا مرة قرآن كودا كاير كوي حتى مرو إيجي ده إنا بو إيجي يا كنا ورو دين هاي كا ورادم هاي كو كو بورا بورا لك كارغا ورو دعا كنا أرجو بو بيرم مساري نيه بين ده ولم دورو حلال يا ود وات هاي ديكا قرآن حافظ دي هاندا كونغ كاينت لا لا تساري كونغ كاينت دي جابيغا أهر يا أمير المؤمنين هذا الرسول سي وات المؤمن دي كل برسيدن دي غورو أو كو و كي تشند تيرو كور كار يار غومي هل كاسيتو دي ماكوي بن كور هاي كتاب دي ماكوي بن غكور غاند دي برسيدن دي هيدي كور كو غورو أهر سي هذا الرجل زنديق ظاهرين أهر سي و قران تشو كوي و زنديق نو زنديق نو دي كلا بوركا أو بانغاي دا سلامة تري مي هوند دي تشفتري غا نا ولا ني سيفي كا تادي ني ني كوبو كوبو يالي دومبو غا جيند ثم قالت يا ظاهري اسمع لا اسمع الله اذنا عرسي مو انت ظاهري و تو وكاني تو قران وكاني تو ظاهر داكن دي قوم بين دانن ودي وغبر ما مو يركو ماشي مو دين هيدي كا كونغو داراسي اي دي كاني كان هاي دي غوني مانال روبي ان ها رزلت في مكه قبل تحريم الخمر عرسي اي و جنب مكه يا جاندرو نحرم فاخذ المسلمون يسربونها متى السلام دو تشندي كنينك اي و جنب يركو دي بين جاغو مكه مساوا كا مدينه مو اسلام دغو تشندي كنينك فقام عمر ومعز في نفر من الصحابه ساريا معز بن جبل عمر بن الخطاب يتنجند الصحابه دو جما وقالوا افتنا يا رسول الله في الخمر فانها مذهبه للعقل عمر بن الخطاب عاد الصحابه فوي كا يغير يركو جو غورو يغير كوي دي يتيرو وما سيفت ير ندورو كنا ير ندورو ويرو هان ندورو ويرو نينغا me aw ko boro boro lakalga nani nyin ga non lakalga ni si bay hakul kanon da mo le bundiri bongo notam haydi kul mi sa fati ndoro meta ko ngodi o jabi mi sidi ka ndoro haranda mi sidi ka baranda ka baraka nyindi ndam sidi ka haranda yow ka filandi haya sadi ka yi hayer ko yidanda wo fa nazala qawluhu taala yel ko taala mo jumdi qur'ana aya wo wa yash'alunaka wal maisiri ja sari ka ina idan batul ka gew kan haire ko idiya ya yer ko taala bayni ka ka haari ka haani nda ndoro nda mariyas sari mariyas ga yati bongo dio me hay kur ka yu kar ko ina kur hura dam yonde gi tana fodio kur hura me al ayat haya sari ka yer ko har wo haari ka haani da wodi afil la ayat mo mi sidi ka gara ka an nafa gara junubu gara aya fasara baha qawmun wa tarakaha qawmun jajirta sadi kaymu aya wo jerego nyin jerego fur summa da abdurrahman ibn awf unasan minhum fasaribu fasakaru wodi banda han baraka abdurrahman ibn awf foyni hara ganandi adam amwite muso kay war walima accho sahaba jokuna bore woyta kudda madina me inyin isakkar faqama ahadum yusalla bin nas boro fotuna hargu jingandi boroy فَقَرَا قُلْ يَا أَيُّهَا الْكَافِرُونَ أَعْبُدُ مَا تَعْبُدُونَ أَفُلَّاجِ أَقَلَّكَ دِنَا يَكَتَ سَنَّ فَنَزَلَ قَوْلُهُ تَعَلَى سَعَدِكَ وَوَدَمْدِ يَرْكُوا يَكَ جُمْدِ آيَةً دورا وو هلو كوتو نمو ديكو هرام آية بو بي يكا مي من وو الفادي آها وونا وو مي ويدي هراس يكا غطا هاي وكا كوي هامر نمو كو هادا موسو
ولا ندروا نيكا ولا آية ولا هلال ولا يتنافو أهلا تزين ديو مي أسلامك ردو بانجي ديك مي هندي سبوري هاي دي كافر لازم هيا ساديا كا آية وو جمبو كاو هربو كيو قولي آية الكافر نافراكونا لاد ساديا يركو يكا جمدي آية فو يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلم ما تقولون يركو هل ياود وكا كمدي يركو يدقو ديا ومسيمانو جنجر أو غرور وسكر حلو مهينك بي هيدكا وروها هاي نيمو آية وصاريكا جنبو ندورو دا ديزر مانو موسو إنتو إنترانتكو قال ديزر قطو ندورو حرم سادين دا إنر بيسا هني جنجر نو هينك نينغ هلا ساكا كاتير مكوتو موسو يا ندورو لاوال كحرم دا جينا متى يركو غنغي ساوكا جنجر مانو مين جنجر بيسا ساوكا نسانك جنجر چيكيرو نوكاني ودي جمال ديكو نو هينك نينغ ينا هن مينة دي مسيدي كان دورو كحرم دا يروكا فيلا ورسي misiri ka haranda hala ka to nonguri ka gomere metta wala safari yani damga haydi ka gara yero ka filla ganda yer ko yal yer ko haro masi nyin ga haro mabay hay ka woro har ta ka woro jingal mabay haydi ka woro har men en doro sadi a haram jingal wakati ne jingal bisa aw halal sadi fa qallala man sarabaha metta bujo ka metta jasari ka haram al wakati aw halal wakati borobo be ta furuk ثم دعا عتبان بن مالك سعد بن ابي وقاص في نفر ودي بند مدينه برو فوق دوتي كاد صحابه حرف وقاص قال عتبان بن مالك اتشو سعد بن ابي وقاص وكو سابو نابل جنة جكول في نفر دي جما يكوي دم متا جيت سادي دي هنا بركا هنا كوي رام سكات ام ويت تاني تشو بروي فلما سكروا سادكا انا ينين يسكر افتخروا وتناسبي وسكر بين سبي مدينه الا هنكنو خرجنا اوس aya metta i donu beyti yo hayda ka i baraka donu jaman jahil dikuna hadi ka yaslim fa ansada saadu siran saadi saadu bun abi wa qasi wo a donu beyti fi hijaul ansar kara atundi lansaru bodjo sabi yenge bayka dam ka ma hamso ka yenge fo we ka bayka dam maliora nungu filan nungu filan ka hin idam donu filan a donu wodi donu jo sabi men lakkali saga na donu jaj donu ka ti jaman jahil donu yo fa darabahu ansari saadi ka donu ga hay wodi yu kaynan lansari madina boro fo ya wodi kun wodi boddi mojo yo kaabe biri wo kaagari nga yo bongodi biri wo kaare hinjojo a karganda wo bongodi fasajjahu afun sahaba har wodi bongodi haydi ko ka sabu metta ndoroma haram jaati jaati dime woya ko ngodu filla fasaka ila rasulullahi sallallahu alaihi wasallam hay saadi idu ko wuru ciini di ko koyde ga yir koyde ga woya ka fun cera bongo sabi hanon tan ndoro nyindi to hanon ka mas kunku damdi sahaba na cera kan haydi ko sabu ndoroma ka haram i wuru ciini di koy toni ga yir bongo koyni biyan عمر بن الخطاب موتل اللهم بيننا في الخمر بيانا صافيا يركوي بانغي دير سي دورو ورا بانغي بانغي عمر يا نار يركوي ما بانغي دي سي دورو هاي كا غون دو حلال يا حلجي ما نين غدو حرام يا حلجي ما فايلا يا ساديا اي و جومبو يركوي تالا دوكا جومدي اي كا جابي تشيني و ما ياتي اي و قوله تعالى يا ايها الذين امنوا انما الخمر والميسر والانصاب والازلام متلام قلت رجس من عمل الشيطان فيتنبوا الايه ني ندور حرم جمال كيد هان يوكوي حلال كويد يركوي هر يا ايها الذين امنوا يا ودوكا تشيمدي يركوي دغوديا بور كركاني غنا كاني ندور ندور نياور مانا تشيمدي يركوي مانا تشيمدي ديريان haya bandaka aya woytaka innamal khamru wal maisu yerko e haraya ndorondaka marias alama koyto nongudika ayda wal woro ganga wor bongo woya bene wat fa qala umar anta hayna ya rabbi umar yerko yetta yer ganga yer bongo yer ganga yer bongo woya bene wa inna hala haramun mal'un saribuha wa saqiha wa hamiluha wa asiruha wa bayuha wal musahid laha wal mahmulatu ilayhi ne wo kayda hangade alman ta su koyto ndayta na koyto wo honnami umaro hari ndorowo a haram yer ko argu haram dik borka nyininga dangandi wodi ka so ndoro dik ka hinsaga yer koy dangak wodi ka sembu ndoro dik ka yer koy dangak wa asiruha wo ka soga wo ka neraga wo ka kasiya sede wodi ka do sembu ga kakoy wandani ti wotoro ko yanda bor harma pusega useni pusega yer koy dangani ndani ti alfa yanda bor karma dangu se duwa wargu ndoro yama martini goya se wodi ndanga se wodi duwa yer koy dangani سادي ودور أم الخبائس وهي أم الكبائر وياتي جنوب بير جو كور ونانيا جنوب كور وما هي كور وما ينيا دور مو ياتي جنوب كور كابولو دم كور ياتي جنيا وربما تتعدل أعرابون دور نيريان دانا نينغا أو جوهاما كوني دي كوني يركوي هنغارا في
وتركي برجانه دم يندور يركوي هو كل شيء كعاسم كجان كدم كوي وتلقى صاربها في المهالك في الدنيا ولا في صار يندور ينكوي يركوي كوبي دي الدنيا دا لا كركو خلك يا كنن يركوي مور يركوي. قال رسول الله صلى الله عليه وسلم من سربها وقع في المهالك في الدنيا والآخرة كويدا يا هرم بركوكا نيندور الدنيا ورا مي من توبي كفرغني مواسي بوري من فاتا كنا ان وكم دنيا ورا هلك على كرمون وكم هلك نونا ويسقيه الله تعالى من دينه الخبال ويسديد اهل النار بركوكا نيندور دنيا ورا هلا بنا توبي كونا كون سوبا كايدي هاني جهنمي جيديو كو فاتان كتوجو كوني موتو دندغي كوريدي وياغا كويدو نين فالويل لمن سربها والسؤال عنها حرام والجواب عنها كذلك اسادي بونه برا بوسي كا نيندورو ميكا هاغا موسو جاتي اتي هايكو حرام ميغا جابي دي موسو يا موسى تايدي كا وين في الله مقرديش. لقد نهى رسول الله صلى الله عليه وسلم عن الدب بها يركوي دي غانغا بور ما سافن دورو هونغا مو هونغا بخاري مو هونغا مسلم كون مو هونغا نسائي مو هونغا كتاب جو كركون. وقال من تطاوى بالخمر لا سفاه الله عبرك كسفن دندور يركو مس ييندك سار يرغنا كتاب فوير مو بوري كافر جهنم كا يرشيا غويغا كا يهرجيدي كولي كما جوفو ندور راكيفو يرجيدي ستورغ ودي ايدم حليبون ودي اسبوسي هو جهنم سادي والسكوت انها احب الى الله ورسوله وهي حرام احسان دورتا ما دانغا ياغا في يا باير كو نير كو دسي وهي حرام مدلقا حرام ويله كيغرا ولا جالي غي تشينا غي بوبكو وكذا كل ما اسكر عند اكثر واي فوي ما هاكو كا سكر برامي كو كو بورا بورا لاكال دي بينا كان نينغا كنو تورو كو كرا حرام. وقال الامام ابو حنيفه رضي الله عنه نقي الزبيب والتمر اذا دبخ حتى ذهب ثلثه ثم استرد حل منهما دون المسكر. ما ابو حنيفه تهل زبيب دي هنا غند تمرو هل جرم هنجدي كركو هل اكم اكم احد ساري نانا سكني وتنو هين كنين غني كا زبيب ند تمرون. وانه صلى الله عليه قال خمر مجمع الاباس هي كويتا هي ندورو غياتي هي جاسنتي دي كو ونا غيا مراجي كو كانت العرب يسمونه الخمر الاسم اللارم يو هندور سي جنوب راسي ندور ناني وانا زال سي جنوب كل ما ديكا كما قال الصائر سربت الخمر حتى دل ادري كذلك الاسم ياخذ بالعقول اللارم فو بايكا دونو بيتو سربت الخمر بو نيندور حتى دل ادري هل بلا كل ديره كذاك الاسم هرم سودا اسم هو ياخذ بالعقول يا ندور تي هيكو دي لك ندور يجو غما على اسم كل ما القران دي كل aywaati hayri ka kon wakayna di jabindak lalaha santu ya jati han mere ganda qurana cho koy dana faydame ara seni borindi fama taquluna fi qawlihi taala hurrimat alaykum almaytata waddama ma hayne ma do har aywa ma hari shega mane metta qurandi kuna haydo kati hay gusu gusu lugadjo wo yow ha ganda misa fo ma hayo kay ko gu haram yerga jifa gu haram di kuri gu haram di wo misa fo non galatina am ya ustaz hay alfamu ما أهل لغير الله به يريد به مذابه المشركين باسم أصنامهم أهلو أنت كلا هيدو كابورا هلندكا أنت يركو ياس بسوا كأمو من بانغو ياسيني كوي كوسو هر بانغو فلاني من أتشو يركو ما ولا هيفلان ياسيني كوسو هيفلان يا ما هيفلاني بسوا كامل لا تين أوزا يبارا تور ياسيو شوك أهلو ياتي هاي وجو يو كاري جوانا تور جوانا ما ولا هيدو كا يهانغا ياسي كوسو ينا تشو يركوي ما والمنحنقة التي زبحت بالحنق بحبل ولا هيو كا كرفو يا بولي هلا ويني هون يلجاكني غرا فيلا اجو كا وانغا وانغا هلا بون هيد ديكون كرفو دي ويغا او سينادي او غيره والموقودة التي زبحت بأسا ولا هيو موكا اتتمبني كارغاندا توندي توندي كارغا هلا كوي كما ابون ولا هيا كانوم ابون وو كورغو وديكون haydo ko halako hima ka ngande haydo ka singande wala haydi ka tetembe aljaka no ajigi tondi beeri beel har bu sar musa koy kam ga jinde koy kay hanno kaani karabu woyati jifadi haydo ka ti jifayati haydi ko ka ba semere sadi woy go jifadi ko woyo kame sadi wana hala muso ka yeddo hera boddo sadi yu han met nani dabu ni kali ni har bismillah de ni ka gar aljaka ka bunni ngaga na hudi ani hunanda tan ni boyno no hura jannam hay ker ko harandi wodi ano halandi wal kali dabu ni bismillah yo kosumana wala jake ka koy dem hari woy muso ka ndi bun hawyo de bodio kurugi ngagi har hari ari bun eh arsilamu tere yamo honno me
burkul ka mo hay wa ka garaw ngage ma bay ka amasi amasi bunda misedde ama farta kuna ndani bay ni sibat ni barani sibay hay ni mo hay di sibori ni farta kuna woyo nafasuba kali sikoso hay sikoso de hamyo ya ndi bun woyo ngani me al zakati ata ki hawde wala feja bun harade ana bun hari kore ya rabun subu sarade woro koy tonor kusyo ka ngawol he insha Allah ndani basidi jey woni ya kuna haram suhutu wa ra jey ba fannaru awladihi الفاي كار ورسي هاري كوري كو كوسين هار ورسي تيم الفا كار ورسي كالي ناني دابغان ن بسم الله كوسان هار ورسي تيم يجامبا ود ا مي الدين ندي كلا نصيحتو هوندي هنانو هوندي هنانو ياتي دينامي هاي كاني غنا كير كوي يا هاير كوي دار ما هارغا بودو سي كانو اتركو كالي سي كوسو دي هاري موسي كوسو دي ما باي ورسي هاي والنديه تو الجكيكا دوكا كيره يفو دوكا يفو هاوندا وونون هلا فيغا وموسي غادي لا وانا توغا وما كوسو غما غارو هنا دا هايكا كوري فونغي غوندي جونغوي لا غون فودو كو الا ما زكيتم يركار كلا هاي جوكا ور كوسو قال ور غار هنا هنا غوي كنا كا اين بون ور كوسو غي نيا اين كاناني مي دي تو نونغو كا واني كوسو غمتا اه ابوندا اندامني كامبا ولا هنا ولا انا هنا جينا واتا بون قال مدامني كامبا هيا مورا ولا كفو ولا سكفو yoko harwata hidoko haram wa ma'zubi ala nusbi haydi kai kosu mo toru ya semu nusbi natikala haydi kai singi al asnam allati nusibat li ibdi min dunillahi haya kai singi mahanga ga kantir ko arwayati woya wana manati woyati haydo kasingani woyo ku yer ko ta ala ganga bi borma singa wodi arche fedo jamal i kosu haye gi o toru jos sari woyati haydi kai yar woyati haydi kai jabi ganda hay kurka kosundi bangu ya se wala haytana fo ina kosiga yer kosi akala bangu filani asir kosa filani haydi masi ngagam den tersilama taya asilama boy mo kursi ko na wodi haydi no ar mera mahar gusi yer ko taala har wa an taqtasimu bil azlam zalikum fisqun am har gusi wa aya wom qalatna am kana al mushrikuna fi zaman al awwal har kefer jo jamal la waldi kuna i hantum gi o torjo madio i werrega bene wa kullu sanamin asabahu sahamun abadu meta toruka haydi ka i werre i koydu madi koydu ko kuma musakati wurga koy